اوست احوال، 17 جولائی 2020۔ سرئے ریش و ٹیومرئے کسان سالیں نادراہ حدیثہ صابر سنگانی سر تربت ءِ جہمنند انت کہ کساس عمر ءِ 6 ماہ بیت کہ مروچی اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ امام جان دشتی صاحب ءَ ماں تاج کمپلیکس ءِ نادراہ جاہ ءَ ڈاکٹر رحمانی لال ءَ پیش داشتگ و لیبارٹری ٹیسٹ و MRI کتگ انت کہ آہانی واستہ کساس اوست ءَ 5000 کلدار کمک کتگ۔ محمد ولد نذیر احمد پروم پنجگور ءِ جہمنند انت کہ مروچی اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ امام جان دشتی یا گوں کمکی دیوان ءِ کارمستر واجہ ملا لیاقت ولی ءِ ہمراہی ءَ ماں کراچی ءِ نادراہ جاہ ءَ NIBD ءِ ٹیسٹ کتگ و گوں گونڈو ءَ ہال پرسی کتگ و ڈاکٹر ءِ گوشگ انت کہ انوگیں رپورٹانی پدا ہدا مہ کنت اے نادراہ ءَ بلڈ کینسر ءِ نادراہی بوت کنت، پمشکا دگہ یک ٹیسٹے ڈاکٹراں داتگ کہ آئی ءِ ہرچ کساس 60,000 کلدار بیت کہ اے گریبانی وس و واک ءَ چہ ڈن انت۔ گوں بلوچ راج ءَ دزبندی انت کہ ایشانی گیش ءَ چہ گیش اوست ءِ توجیل ءَ کمک ءَ بہ کن انت تاکہ اے وتی نادراہ ءِ علاج ءَ کت بہ کن انت۔ و اگاں کسے ایشانی گوما حال احوال کنگ لوٹیت تو داتگیں اسکرین نمبر ءَ ایشانی گوما حال احوال کت کنت کہ آہانی نمبر 00923345063099۔ و پوست ءِ نادراہ جمیل بجار و رمضان بجار کہ دوئیں برات انت و پسنی ءِ جہمنند انت، اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ امام جان دشتی صاحب ءَ ماں کراچی ءِ نادراہ جاہ ءَ OMI ہسپتال ءَ ڈاکٹر بدر ایس دہنانی ءِ صاحب ءِ کرا پیش داشتگ و آہانی ٹیسٹ کنائینتگ انت و آہانی دوا و درمان و رہائش ءِ واستہ کساس 43,500 کلدار کمک کتگ کہ آہانا دیر انت کہ کراچی ءَ علاج کنگا انت۔ و دیمترا اگہ یکے اوست ءِ توجیل ءَ گریب و نادراہانی کمک کنگ لوٹیت تو اوست ءِ جہگیرانی داتگیں نمبرانی گوما حال احوال کت کنت۔ ایش اتاں مرچی حال احوال، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔